هرنانديز. خوتي العزاز، تحياتي لكم جميعا. هاني نقدم لكم الاعتذار، راكم فايتيني ب 24 ساعه. اللي ما لحقش راهم على بالهم واش صرانا. احنا صرنا انقطاع في الكهرباء 24 ساعة بس طلعت، مش مشكله. هانا رجعنا دوك، ما تضحكوش انتوما. درك راني رايح نسلك الدين، لازم نلحق بكم بال 24 ساعة اللي فاتت، فهمتوني؟ درك فيديو هذه لمتابعي القناة حفيظ دراجي. المهم الفيديو عالمي خوتي العزاز، هيا تراه واعطونا رايكم في التعليقات. مشاهده ممتعة للجميع. مبابي ممتازه، دخل مبابي، مبابي، oh là là، مبابي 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 مبابي، بابا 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 بابا، فرصة مفيدة كبيرة. هيا عودوا إلى مراكش لتقبيل يد محمد السادس، لا نريد منكم شيئا، أنتم لعبتم ومبابي فاز عليكم، أنتم دائما تعودون فارغين الأيدي، ويبقى الحلم المغربي يتواصل ل50 سنة أخرى، لا كأس إفريقيا ولا كأس العالم ولا بطيخ. صافي، فرحانين دابا ياك؟ مال جزائريين ناشطين مع راساتكم. He's got his strong beliefs. توانسة فرحانين. He's got his strong beliefs. المصريين فرحانين. Money. He's got his strong beliefs. ها المغرب خسر. يا ما انت كريم يا رب. What he's looking for more and more. خوتي الجزائريين، خوتي المصريين، الى هنا تنتهي رحلتنا. خسرات مصر طلعنا عليها، خسرات الجزائر طلعنا عليها، خسرنا حنايا. دابا راكم كتطلعوا علينا وكتضحكوا علينا، ماشي مشكل، نطلعوا على بعضياتنا في les commentaires ونضحكوا مع بعضياتنا في les commentaires، ولكن حنايا في الحياة الواقعية رحنا خوت. وتهلاو في راسكم خوتي الجزائريين، تهلاو في راسكم خوتي المصريين، شكرا. الواعرة شنو هي؟ يضربك ولد الجار ويزيد يكمل عليك النسيب.